خیر، ما گپا اتیں۔ او ہمے زبان ءِ گار بئیگ ءِ باندات ءَ کہ انچو کہ ما گو، اے بازیں واجہ و بانکے گپ جتگ، بلے برکت برجان گپ منا دوستر بیتا، اے ہاترا کہ قول پہریگ میں دل گپ تا نا، گپ و ہمیشہ۔ قول سید ظہور شاہ کا گوشی، سگمریں راجانی ہمک دہلاں سگمریں۔ چہ وتی منا چہ بنو، چہ بیہا ولش گوتکگ ات۔ چہ وتی منا چہ بنا یا بیہا ولش گوتکگ ات۔ بہرحال، باز کسا جہد کتا، چو انو شیروان بگر داں ہنی درستاں جہد کتا کہ قوم راج گار بکن، بلے گار نہ بیتا۔ و اے زبان ہمے پیما، اے قوم کہ راجے کہ سگمریں، گڑا اے دہلاں سگمرا۔ او بلوچی زبان انشاءاللہ گار نہ بی۔ ہمے پیم واجہ برجان گو، ما اگہ زیکا بچاریں تو مرچیگا۔ مرچی مئے درستیں وانندہاں، دا بے وانندہاں درستاں ہمے چیز پہمتا کہ زبان ءِ ارزش و اہمیت چی ایں۔ و ہنی چنچو مارا وانوکا، چنچو نبشتہ کنوکا، چنچو دوستداروکا، انچو کہ واجہ گوشگا اتاں، زی مئے وانندہیں مردماں وہدے کہ گپ جتگا دیوانی یا جاہے گڑا جہد کتگا کہ ما وتی لفظان توکا بس فارسی بیاریں، اے دستگاں۔ بس ہبر کو گڑا جہد کو دیوان توکا ما فارسی لفظ باز بیاریں کہ مردم بزاناں اے سکیں دانائیں مردے، اے وانندہیں مردمے، چہ چونیں لغت دور دیں گے۔ یا آ دیما مئے رودرتکی بلوچستان ءِ مئے وانندہاں وہدے گپ ءَ لگتا انگریزی یا اردو ہمینچو لفظ اشارت کہ ناوانندہیں سر دیوان ءَ اگر نشتگ کماشے آ گوشی پو اے چوک سک بلدیں، سک وانندہیں مردم، چہ چونیں لغت کن، چونیں ہبر کن، سکیں بلدینے۔ بلے مرچی مسئلہ چپ بیتگاں۔ ہمے کہ ما گندگیں نا، ہمدا کہ مئے ایران توکا کہ زی مئے وانندہاں ہرچ ہبرے کتا، جہد کتا کہ پارسی وتی لفظان توکا بیاری کہ مردم گوشیں وانندہ، مرچی آ شرمندہ ایں گوں ہمے کارا۔ مرچی مئے وانندہ چے کنگاں؟ جہد کنگاں کہ بلوچی لفظ ما بیاریں۔ دیوانیا نندے یا ہمے واٹس اپ و آدگر گروپانی توکا پیام دیاں، کلوہ راہ دیاں، پیغام راہ دیاں، گڑا میسج کل انگریزانی کر کے راہ دیاں، جہد کنیں ما بلوچی بلکیں۔ اگاں کہ آ رنگ پہتا نہ، بلے جہد اش ہمیش کہ ما بلوچی بلکیں۔ بزاں اے مرچی یک قول مچیانگا مد بیتا، مرچی یک تو بغیر زانگے یا زانشتی یا علمی چیزے بیتا کہ ہر کا بزاں مرچی ہر کا بلوچی شرتر ہبر کئے، بلوچی بنویسی، گڑا ہر کا گوشی سکیں دانائیں و مثلاً بلوچ دوستیں و زبان دوستیں و عالمیں و زانتکاریں مردمے۔ بلے زی مسئلہ چپ بیتا، گڑا ایشی ءَ ایشیں کہ ایشی ءَ پیش داری کہ مئے زانتکاراں کہ واجہ برجانگا کار کتا، جہد کتا، زبان دہ اردا رسینتا و اے تاثرات یا اے چے پیش داشتا کہ زبان، ماتی زبان چنچو ارزشے ہست و اے زبان داروک چونیں مردم و زبان دارگ چنچو ارزش و اہمیتے ہا۔ بہرحال، گپ برجان درو برابر اتاں، منطقی ہبر اتاں، انچیں ہبر اتاں کہ مردم دلا کپتاں، بالکل انچوشیں۔ اے زبانے کہ انچو وہدا لگتمال بیتا، قوم جند، زبان جند، انچو لگتمال بیتا، گار نہ بیتا، گڑا مرچی انٹرنیٹ و آدگر دور ایں، ہر چیز اگر حکومت اگر ترا سرپرستی نہ کا، بلے ہمینچو ترا دسترس رسانکدر و آدگر ایدگر ہمینچو تئی دسترس آیاں، بلوچ نہ چپ ءَ، نہ منڈ ءَ، نہ لچ ءَ۔ بہرحال مئے وانند، مئے چوکاں، مئے جواناں وانگا ایں، جنین، مردین۔ اے درو انچو کہ انٹرنیٹ ءَ آہاں دسترسی ءَ ایشاں ہم است۔ مرچی اے تواناں گوں ہمے وسیلہ ءَ وتی زبان ءَ، وتی قوم ءَ پجار بکنائیناں ہر جاہ۔ پیسرا ہمے بلوچ و دیر یورپ و دگہ جاہ جہندم، ہمے تہران، ایران توکا بلوچ پجار نہ بیتا، کسا نہ زانتا بلوچ قومے ہا یا نی۔ یکے اگہ بلوچے شتا اگہ تہران جاہے گدے بلوچی گورا کتا، بارے گوشتگے پٹھانے، بارے گوشتگے پنجابی ہے، بارے گوشتگے ہندو ہے، بارے گوشتگے سندھی ہے، بارے گوشتگے ہندی ہے۔ بلے مرچی بلوچ ءَ ہر جا وتا پیش داشتہ، دنیا ءَ ہر جا برو ہر کس ایں بلوچے۔ اگاں کہ گدا بلوچی مردینی خاص کر گدا انگا مشکل ہست، مثلاً اے گدا انگا مردم چیا دوچاراں کہ یک گوشی پٹھان گد ہنچیناں، پنجابی ہنچیناں، سندھی ہنچیناں، ہر کسی کس نزان۔ بلے مئے جنینان گد یکے خاصیں گیشتہ بلوچی ءِ۔ دومی ایش کہ مئے زبان، مستر چیز زبان ایں۔ زبان مستریں سجلے، انچو کہ ما شما درست زانیں، زبان مستریں شناختیں، زبان مستریں پجارے۔ ما گوں اے زبان ءَ ہر جا گپ بجنیں، اگر بلی نہ پہماں، بلے زاناں کہ اے کجا قوم ءَ گوں ایشی ءِ تعلق ایں، کجا قوم ءَ گوں اے وابستہ ایں۔ بہرحال، زبان و خیر انشاءاللہ کہ گار نہ بی، ما درو پر امید ایں، بلے ایشی ءِ جہد کنگ لوٹی۔ ہنچو کہ اے واجہ و بانک اگاں اے گپ جتا، اے ہاترا کہ لوٹاں مارا پاترا پہ ہشداری ءُ بیم ءَ مارا بدیاں کہ ما گیشتر جہد بکنیں۔ در واقع اے بیم نہ، بلکہ یک سکینے۔ منی ہیالا اے مارا سکین دئیگاں کہ بچارے واب مہ بئے، بچارے پہ اے چاریں گپاں و چاریں شعراں و چاریں افسانہاں لکھگا ما شما ایشی ءَ گل ءُ بال مہ بئے۔ مرچی دنیا سک تیز روان ایں، ما شمارا گیشتر جہد کنگی ایں۔ اگر حکومت مئے دستا کئے نبی، کئیت و نئیت پری زیتا، بلے کم سے کم زبان ءَ ما وتیگا ہنچو مہر بداریں و ہمینچو زبان ءِ باندات ءَ کار بکنیں کہ وہد حکومت مجبور ببن کہ مئے زبان ءَ دانشگاہاں، مدرسہاں بوانینائیناں۔ و انشاءاللہ بی یک سک سکے، یک قولکیگا ہبرے ہلگیں۔ ہم ایران توکا، ہم دگہ جاہ، ہم اوغانستان ءَ، ہم پاکستان ءَ، بہرحال اے گپ ہلگاں، اے مردمانی لوٹاں، طلباں، مرچی نہ باں باندا باں، باندا نہ باں پوشی، بلے ضرور اے ہر روچے اے مردمانی لوٹ، اے مردمانی طلب، اے مردمانی جوش و جذبہ، اے مردمانی کار، اے مردمانی محنت، جہد، ہر روچے ضرور سر شاہی کشاں۔ چوہن نہ۔ و باز انچیں زبان ہم بیتگاں مئے شمئے دیما۔ ہمے کارینہ وتی جند ءَ مئے دیما دو سرندہ گپ جتا کہ سویڈش ءَ یک قومے ہا، گوشی کوہی مردم بیتگاں، شپانک بیتگاں۔ یا زبانے بیتا، گالوارے حقیقتا بیتا، گار بیتا۔ ہچ کس ءَ نزانتا، داں آکرا اے شپانکے پیرمردے درگیتکگے کہ اشیا ہما زبان ءِ سرا گپ جتا۔ گڑا ہمے مرد ءِ وسیلہ ہما زبان اش زندگ کتا۔ نی مئے گورا گوشی کہ کم سے کم کالجاں نزاناں کجا ہمے زبان وانینگ بیگیں کہ اے زبان گار مہ بی۔ و نی چنچو ایشی گپ جنوکا، نی چنچو ایشی لوٹوکا، چنچو مردم پیداک بیتا۔ گڑا وہدے کہ یک مردمے بیتا و آ زبان دیما، گڑا ما و بلوچانی ملیون ہا، ملیون ہا بلوچاں بلی کہ اگر بلوچ دگہ در ملکا عربی گپ جناں، مثلاً دگہ جاہے انگریزی کناں یا دگہ جاہے دگہ زبانی ہبر کن بلی، بلے گیشتریں بلوچ بلوچستان ءَ یا اگاں در بلوچستان ءَ گیشتریں نش و بلوچی ہبر کناں، بلوچی زبان سرا پہر بنداں۔ بلی ہلے چندے مردم ہستیں، ما بگوشیں کہ ہو چیزے مردم ہستیں، مثلاً امارات ءَ وترا بلوچاں، بلے بلوچ حساب نہ کناں یا بلوچی گپ نہ کناں۔ پہ ایشی ءَ و زبان گار نہ بی۔ یا چندے مشکت ءَ ہا یا چندے پلاں ملک ءَ ہا، زاناں ہما بلوچیں، و درست زاناں بلوچیں، بلے وترا نہ بلوچ گوشاں و نہ بلوچی زبان آہانی گورا پش کپتا۔ و باز ہستیں وترا بلوچ گوشاں، بلے بلوچی زبان آہانی گورا پش نہ کپتا۔ بلے پہ اشانیگی ما و دل پروش مہ بیں، پہ اشانیگی مئے زبان و نہ رونا۔ آہانی تعداد کمتریں۔ بہرحال بلوچ ءَ مرچی بلوچ ءَ سار کتا۔ منی ہیالا بلوچ، پرچے بلوچ ءَ ساری ادا چہ ظاہر ایں کہ مئے وانندہ طبقہ مرچی ہمے زبان ءِ باندات ءَ سک دلچسپی زیرگاں۔ درست ہمے کوشش کناں، چونکہ ما پیسر گپ جا، ہر کس کوشش کن کہ دیوان یا جاہ نندی یک پیام واتساپی راہ داں بلوچی بکن کہ بزاناں اے مرد وانندہ سرپدیں مردمے۔ ہنی ہر کس مثلاً بلوچ بہ بی وانندہ وتی گپانی توکا فارسی گیشتر بیاری یا مثلاً انگریزی یا اردو دگہ زبانے یا عربی بیاری کلاگی زیراں۔ آہاں زان کہ گڑا مردم منا کلاگ زیرا، گڑا دیوان توکا کم کہ شرمندہ بی۔ آ ہم جہد کن کہ نی بلوچی گیشتر بوان، اے بلوچی نیمگا توجہ گیشتر بداں کہ الحمدللہ اے رجحان، اے جنز چست بیتا۔ ما و باز پر امیدیں، ہنچو کہ واجہ برجان گو، ما ہچ نا امید نیں، ما پر امیدیں۔ انشاءاللہ کہ بلوچی گار نہ بی، بلے جہد باید کنگ، چد گیشتر جہد لوٹی، اشیا ہچ شکے نی۔ ہمے پیم کہ درستیں واجہاں اے گپ سر تپاک تا، انچو کہ واجہ برجان ہا گو کہ اے گپ ما منکر نہ کہ جہد گیشتر لوٹی و انچو کہ بانکاں یا واجہاں اے باندات ء کمکے ترسے اگہ دل ء ہستا یا نیستا، بلے بہرحال ترسینگ ء جہدے کتہ، اے ہاترا کہ سکینے، ترسینے حقیقت ء یک سکینے مارا دئیگا اتاں کہ ما پہ کمک ء راضی مہ بیں، گیشتر ما جہد بکنیں زبان ء باندات ء کہ مئے شمئے درستانی شناخت، مئے پجار زبان ء و انشاءاللہ کہ بلوچی یا روچی سبز و میزران بی، بلوچستان آباد بی و وش و وشدل و وشنود بات۔